تو نہ گوشے کہ اے ہما مردمے کہ دنیا ءِ تہا سیدنا ابو درداء رضی اللہ عنہ شت و مہمان بو حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ شت و شیری چیزے کہ ہست دیمے دات۔ اشم بلوچی شیری نہ، ڈوڑکے شیر کہ تنک ہیں۔ حضرت ابو درداء رضی اللہ عنہ غالباً کہ حضرت ابو درداء گوشتی، اگر شرا پورچینکے، پورچینک دو قسم ہے کہ ہما کشتگینی کہ را پودینہ گوشن، کہ اگر پورچینکے شن تہا مان کنگ بوتیں، چون شر۔ چہ کجا، کجا، کجا جت، مزنیں مشکلیا پودینہ یک دو تاکے سست و آورت۔ رندا معلوم بو کہ پہ ہمے پودینہ تاکاں چیکہ تکلیف کاٹتگ۔ و اے بزرگوارانا یا اشانی شاگردانا و اشانی راہانی روکانا وقتی کہ اودا گنے تنو با مردم بگندی، عیش و عشرت کدیانی تہا حیران نبی۔ اودا آ حالت ہے، ادا اے حالت ہے۔ لیکن ان اصحاب الجنۃ الیوم فی شغل فاکہون۔ آ وشورانی و وشگزرانی تہا، یعنی یاد نبی کہ اودا دنیا تہا پرایاں چی بوتا، چی بوتا و چی نہ بوتا۔ یا حضرت بلال رضی اللہ عنہ پیمیں مردم۔ یا اے دور و زمانگانی دگہ اللہ مبارکیں نام و وحدانیت کلمہ وانوک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نامہ وتا ندر کنوک و قربان کنوک۔ زنداناں کپتگاں، قوم و ملکانی تہا ڈالچار و نظرانداز کنگ بوتگاں۔ ہر کس جبد بوتا و اذیت و آزار راہش پرایاں بوگ۔ اے درو بے حال واں۔ وازواجهم فی ظلال علی الارائک متکئون۔ اے ہمے مردمان کہ اودا پری وش وشیانی تہا تکہ دئیوک و پہ عیش و عشرت ہمے سالونکی بادشاہی تحتانی سرا نندوک تکہ دیوک۔ لهم فیها فاکهة۔ آنی دیم پہ دیم ایر بی۔ فاکہہ یعنی نیوگ۔ نیوگ یا نیبگ۔ یکے دو نہ، تمامیں نیوگ و فروٹ و میوہ جاتے کہ جنت ہستن، تمام آئین دیما، آئین دستے کشا۔ ای و آئین کشا ایرم، ولهم ما یدعون۔ اودا پرایاں آ چیز ہم جریدہ ہیں کہ آئینی دل بلوٹ۔ منا فلان چیز بدیت۔ ہر چی کہ ہست و آئی فکر و تصور کہ آ تمام پرائی اودا موجود۔ و شرترین گپ، سلام۔ اے واجہ کہ چو کپان و لیٹان و ذلت و واری و تنگی و ترشپی و تکلیف در تکلیف تا شتا و جنت سر بوتا و شتا سلام۔ فرشتہ جنتیانا سلام دے، جنتی سلام علیکم۔ وت موت ہم سلام۔ لفظ السلام علیکم ای جنتی جملہ ایشی ہمیشہ زبان سرا بدارے۔ لوگانی تہا، براتاں، خاندان، ڈن، زانت و نازانت۔ اے چہ مسلمانانی حقاں یک حقے کہ مسلمانی بنیاد سرا منی تئی سرا یا یک مسلمانی پہ دومیا سلام گوشا۔ ایشی واسطہ سیادی و پجاروکی ضرورت نہیں۔ کسے کہ کلمہ اسلام سرا تئی براتے، اے آئی حق کہ گندے سلام بدے۔ سلام تدا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بگوش۔ چہ مہربانیں پہازوک ءِ گورا سلام۔ یک سلامتی ءِ کہ ہچ پیمیں الگشی گون نے۔ ورنائی ءِ کہ پیری گون نے، وژنودی ءِ کہ تکلیف گون نے، صحت و سلامتی ءِ کہ پر تو اے مسلمان، او دائم ہستیں کہ ہست۔ چہ ہما پروردگار مہربانیں پہازوک ءَ کہ بے اندازہ مہربان انت۔ دنیا ءِ تہا پہ ہر کس ءَ مہربان انت۔ ادا ٹرمپ ہم عیش کن۔ فلسطین اللہ ءِ نام ءِ کلمہ وانوک پہ ترمپ ءِ آپ ءَ محتاج۔ ہر پیمیں وردنی چیزے کہ لاپ ءَ ایر بروت، تیار انت کہ بوارت۔ حساب گران قیامت ءِ۔ سلام قولا من رب رحیم۔ ہاں، وامتازوا الیوم ایھا المجرمون۔ و ہما کسان کہ شما زندگی پہ جرم گوازینت، یعنی اللہ نافرمانی۔